إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ بے شک ہمایاں کہ کفر کت، ہچبر دردا نہ ورنت آیانی مال و چک و نماسگ اللہ ءِ دیما ہچ وڑا، و ہمشاں دوزہی و آ اودا ابد مان بنت۔ مثل ما ينفقون في هذه الحياة الدنيا كمثل ريح فيها صر أصابت حرث قوم ظلموا أنفسهم فأهلكته وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون۔ درور، مثال ہما چیزانی کہ آہش خرچ کننت ماں اے دنیائے زندگیا، چو ہما گواتا انت کہ آئی توکا سردی ہست کہ گور جنت کشارا انچیں قومے ءَ کہ ظلمش کتگ وتی جندانی سرا، گڑا آئیا نیست و نابود کن۔ مطلب ہمش انت کہ کافرانی صدقہ و خیرات قیامتا اللہ ءِ بارگاہا ہچ کارا نیایاں و پہ ہشک رواں۔ بزاں بغیر ایمانا ہچ وڑیں عمل اللہ ءِ بارگاہا قبول نبی و اللہ ءَ آیانی سرا ظلم نہ کتگ، بلے آیاں وتی سرا وت ظلم کتگ۔ يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر قد بينا لكم الآيات إن كنتم تعقلون۔ او مؤمناں! کسا جوڑ مکنت وتی رازدار و دلی دوست بغیر وتا۔ بطانہ دلی دوست و رازدارا گوشاں۔ چہ ہمے آیتا علمایاں و فقہایاں ہمے نبشتہ کتگ کہ اسلامی حکومت تہا غیر مسلمان مزنیں منصب و وزارتانی سرا نندارینگ جائز نہ انت، پرچا کہ بیت کن کہ آ مسلمانانی رازاں کافراں بدیاں و چیرکائی گوں کافراں شور بباں۔ اے چیز پہ مسلماناں سک نقصانے۔ روایتانی تہا ہستیں کہ ابو موسی اشعری رضی اللہ عنہ وتی نبشتہ کار بزاں سیکرٹری یک کافرے داشت۔ عمر رضی اللہ عنہ ءَ اے حال سر بیت، گڑا عمر رضی اللہ عنہ ءَ آئی ءَ مڑت گوں و گوشتی، اشاں وتی نزیکا مکنت وہدے کہ اللہ ءَ دیر کتگنت چہ وتی رحمتا، و اشاں عزت مدیت وہدے کہ اللہ ءَ رسوا کتگاں، و اشاں وتی رازدار جوڑ مکنے پرچا کہ اللہ ءَ خائن جوڑ کتگاں۔ تفسیر ابن کثیر و قرطبی۔ آ ہچ پیمیں کوتاہی نہ کننت پہ شمئے نقصان دیگا، بزاں آ پہ بن و ہر وہدا شمئے تاوان نقصان دیگ دنبایاں و اشی تہا ہچ وڑیں کوتاہی نہ کناں۔ آ لوٹنت ہرچ وڑا کہ شما تکلیف و مصیبت تہا ببئے، پہک پدر بیت، ظاہر بیت دشمنی چہ آیانی دپاں و ہرچی کہ آیانی دل چیر دینت آ انگتا مستریں۔ بے شک کہ ما گیشینتنت و بیان کتنت پہ شما آیات اگاں شما سرپد ببئے۔ بزاں اگاں شمارا عقلے ہست گڑا کافراں وتی دوست جوڑ مکنے۔ دشمنا وتی رازدار و دوست جوڑ کنگ بے عقلانی کاریں۔ مسلمانا باید نہ انت کہ اے پیمیں کار بکاں۔ ها أنتم أولاء تحبونهم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وإذا خلوا عضوا عليكم الأنامل من الغيظ قل موتوا بغيظكم إن الله عليم بذات الصدور۔ گوش دلگوش داریت، شما ہمش ات کہ آیاں دوست داریت و آ شمارا دوست نداراں۔ بزاں وہدے کہ آ چہ شما نفرت کننت، گڑا شما پرچا پہ آیانی دوستیا اینچو حب ئے؟ بزاں اے ہچ وڑا دوستی حقدار نہاں۔ شما دراہیں کتابا منئے و وہدے کہ گوں شما ڈیک دینت، ہمشیا گوشنت کہ ما ایمان آورتگ، و وہدے کہ ایوک بنت، دستاں گٹ پاچاں چہ زہرا۔ بگوش کہ بمرت گوں وتی زہرا، بے شک کہ اللہ زبر زانوک انت دلیگاں۔ بزاں چہ منافقانی ظاہریں حالتا رد مہ ورئے، چہ آیاں ہژیار ببئے۔ مسلمان ہما انت کہ ہر وہدا ہژیار ببی۔ إن تمسسكم حسنة تسؤهم وإن تصبكم سيئة يفرحوا بها وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط۔ اگن برسیت شمارا وشی یے، آیاں نوش بیت، و اگن برسیت شمارا نوشی یے، آ گل بنت پہ آئیا، و اگن شما صبر بکنیت و پرہیزگار ببئے، شمارا ہچ وڑیں نقصان دات نکناں آیانی مکر و فریب۔ اے آیت ءِ تہا چہ کافرانی مکر و ٹگیانی دیر بیگ ءِ رہبند بیان انت و آ ہمیش انت کہ صبر و استقامت پیدا کنگ بہ بی و تقوی و پرہیزگاری وتی تہا آرگ بہ بی، بزاں اللہ ءِ حکمانی سرا عمل کنگ بہ بی۔ مرچاں مسلمانانی تہا ہمے جوانیں صفتانی نہ بیگ ءِ سببا کافر مئے سرا گیش انت۔ مردم ہمشی ءَ زاننت کہ کافر مئے سرا پمشا گیش انت کہ آ مادی وسائل ءِ اعتبارا و ہر چیز ءِ تہا چہ ما دیما انت، حالانکہ حقیقت اے پیم نہ انت، بلکہ مسلمانانی چیر ترگ ءِ مستریں وجہ سبب ہمش انت کہ آیانی تہا تقوی و صبر نیست و آیاں اللہ ءِ دین و شریعت یل کتگ، ہنچو کہ اے آیت مئے رہشونی ءَ کنگا انت۔ بے شک کہ اللہ آیانی دراہیں کاراں چپ و چاگرد ءَ پتاؤک انت۔